سنڌ حڪومت جي سڌي سئين نااهلي آ جو 2018 کان ٺري ميرواهه جو گدام آهي فوڊ گدام، اتي هن وقت تائين ڪڻڪ پيل آهي. هي ڏسي سگهو ٿا، هن وقت تائين سرڪار جيڪو آهي هيء ڪڻڪ هتو نه کڻائي آ ۽ سڄي ڪڻڪ ڏسو هيء خراب لڳي پئي آ. هي عام ماڻهو ويچارا اٽي لاء پريشان آهن، ڪڻڪ لاء پريشان آهن، جڏهن ته هتي هي صورتحال آهي ته ڪڻڪ هتي پئي آهي، الاهي ٽائيم اڳ هتي پئي آهي. 2018 جيڪو آهي سو الاهي تمام وڏو عرصو آهي، 4 سال ٿي ويا آهن. هي 4 سالن کان ڏسو هيء ڪڻڪ هتي پيل آهي، ڪو به هن طرف نظرثاني ڪرڻ وارو ناهي ته بابا هيء ڪڻڪ ڇو پئي آهي. هيء حڪومت جي نااهلي آهي سڌي سائين جو گدامن ۾ ڪڻڪ رکي رکي هن مهل خراب ٿي وئي آهي، تمام گهڻي خراب ٿي وئي آهي. سرڪار کي گهرجي ته هن معاملي جو نوٽيس وٺي، جيڪا ڪڻڪ پيل آهي ته فوري کڻائي ۽ جيڪي ان جون ملون آهن يا ٻيو جيڪو به سسٽم آهي اتي ڏئي ته جيئن هيء ڪڻڪ ماڻهن جي کائڻ جي ڪم اچي سگهي. هيء فوڊ ڊپارٽمينٽ سنڌ جي نااهلي آ جو هن وقت تائين ٺري ميرواهه جو گودام آ، تعلقي هيڊ ڪوارٽر شهر جو فوڊ گودام آ، اتو هن وقت تائين سرڪار ڪڻڪ نه کڻي سگهي آ، جنهن ڪري ڏسي رهيا آهيو ڪڻڪ تمام گهڻي خراب ٿي وئي آ. هي ان ٻوٽا ڦاٽي پيا آهن، هنڌو هنڌو ٽٽي ويا آهن، پر سرڪار هن طرف ڪا نظر ڪونه ٿي ڪري. هي ڏسو سڄو جيڪو آهي سو ٻوٽا اس تي جيڪو آهي سو چار معنيٰ اونهارا ٻوٽا هتي ئي پيا آهن، چار اونهارا ويا آهن گذري. اهو سرڪار جو پنهنجو نقصان آهي جيڪو هن وقت تائين ڪڻڪ هنن نه کنئي آهي.